سلام تعنا هبلنا تخطاتلتي أقسماوين مرة بحفش AMN نزي ساعة زتسنادو زيناتات النهو فلما عرست زينا أبو معراب تقراي أبايت تقارو بإحقاوي من قد الموراس زتوارد سرقي كايد كنزلو تقريزو تقراي معليا زيبلو تقم أرقاتي موازلو نتأبرغنا تسرعات يوكبلو دكتور قلاوي دوسارايا تزاري بومن بتنتانا كندس سوينا حيلاو قجل مريحنة هوحات جدنتها وتاريخا حادنة تقارو زبتنن سقات قرن أفريكاني وتاباهلو مسرة هاجر منقست تقراي حزب تقراي مثل عرسو وستانو الزرقا قتلون حزباوي محدرات زتخللون أنكو ممارز مخانو تقليزو نايزيو من كالو تنزرزر كغربيو سنة مكتتال أب معراب تقراي أبايت تقارو بحقاوي من قدن موراس زتوادد سرقي كايد كنزلو تقليزو أب معراب تقراي بعشرة دملو زمراح 13 عبالات زلو وقجله أب العلو وننت أبايت تقارو تعنتون مفررحن يورد كنزلو تحبيرو نزا سعيبو تلال سبيل محبرسب معراب تقراي تقارو نزا حدقا تقارو نمكتا حبراو تعرك قابرو تطويعو تلال سبيل محبرسب معراب تقراي 20 سنة كلتشن 10 مونتنا متمرت أبزوتو مكلتي أبلع الحزب معراب تقراي زتفتمن حازون يفتزم زلو نطف سلتا كاب جيزنا بجيزي تحسون عينتون النغاير زبط حزلو كل مداوك الولاو أزي عبي مخانو أفليت اللو اتتكال وسيخو كم زحبرو بفلاي أبلع لحفت النبرة تقارو كساب حزي فتزم زلو سرعتاوي بدل بتدقاقامي نزملكتهم علم لخاويان تكالات علاو دبداب كم زلاخون أفليتو كم تبتعب تلال سبيل محبرسب معراب تقراي إذا حدوش ناي سرقة الإخو أما حدارة زوبات باهيلو زتمزازة زي حقاوي محدرة أي تأشرة دملو زمرح خوينو 13 عبالات زحقوفن مصفاف مريت كتما زبل شمز توهابو حيل عمامي وكبل قالتو إذا قد الذي أبتن كتمات تركبو وردام حدرتي عبيت عد النقارون زد تقالل مخانو تفريت الله إذا أكلات زيوم لسبوان نابايت بمفررح وكلنا هيكم شتقو بمبال حيالتنا أمراو تغطي يفدرو كمزلو تحبيرو وكلنا عين هبن زبلو ونن تدما جزاخو مقاتلنا مريتو نابانك مريت بمئتاو نخالوت كنا محلال فوينا زبلو مفررحاتي قدمهم كنزلو قالتو أبي مودعتا حزبي بتقراوي مننتو زوردو قتلت من مزبالن مسدادن كياخلو حزر ما نتاز ترفت انكو مريت منبريو بممنقال تسفى مملاسو نمتلمات زربارو زلو وررت حيلتات كاب تقبارم كقطبو صلال سبيل محبرسب مراب تقراي اتحساسيبو مسرة هاجر منقست تقراي حزب تقراي مثل عرسو سانو الزرقا قتلون حزباوي محدرات زتخللون انكو ممارز مخانو تقليزو مهوران حقن سنة منقستن مس أقسماويان مراخب حفاش بمتحببار لوعلاونة حزبي مرزان سنة منقستن زبل سنة داليوم نمسرة هاجر منقست تقراي عزو سرحة الناصر حكم زلو قلت خوينو عب تقراي نلعل 3 عمتات زغد زلو الكاملة خسرعات بوجل حوحات زبق علون 3 يوم أكلات منقستي بميزاناونة تحتاتنة زسرحلون محاور كهنت كم زقباء تحبيرو بوليتيكاوي ودبات كم زلاي مرأي تطويلو ناي حزب نتبراك خونا عدل كوهابن اتسند يسمرلو نلعل 13 عمتات أب ورغت رايز سفر حق منقستي سلطان معقاب تباهيلو نهزب تقراي نتخطاتل توقعاتن كسراتاتن زقال عول كملاخ محدرة حجي بحدش حزباوي منقصغات كغير زخيل تاريخه ومعرافه تبتحلو أقسماويان مرخب حفاش كاب زدالو سفيح سند مرداء كم زتخالل حزب تقراي لو علاونتون نمرقاقاتن حزباو زخون هاجر منقستن ممسراتن زخيلو استراتيجيكاوي سند مسمورات حقن سنة منقستن يمبرستي مقالب مخان السنادي إلو أزي لو علاونة حزبي مرزان سنة منقستن زبل سند مسرة هاجر منقستي نتقراي كابزلاتو بوليتيكاوي كلولاو كتوتقلو عدالي وزلو انكو مواتون ممارزن مخانو زنت ريو أبي تقراي كم تسند زردو هنسات ديمقراطيا وانترعاتن تكالاوي ودادبا منقستن ننوح عوان مزراربي بوليتيكاوي مدرخات كوينو متنحو يفلت يخون مبر حق انيا سرعات منقست مالت بوليتيكاون محبراون طلبات حزبي مسرت بمقبار سلطان كابل علي ندحريت راح كيكونه كاب تحتي نلعل بزبقس حزباو لعل الناس زوننلو كخون كم زقبا كيلاتات بوليتيكا يحبرو از مالت دما تسقمات حزبي بناي بعلو بزمرتهم توكلت زفتح
ዝሓሉን ኣገባብ ምሕደራ ምዃኑ እቶም ክኢላታት የነጽሩ ኣብ ሓደ ሓቀኛ ህዝባዊ ስርዓተ መንግስቲ ውሽጢ ምሕደራ ካብ ታሕቲ ጀሚሩ ክሳብ ላዕሊ ብዝተፈላለዩ መሓውራት ከም ዝውደብ ይፍለጥ እዚ ድማ ቤት ምኽሪ ክልል ወረዳ ዞባ ከምኡ እውን ጣብያ ተባሂሎም ዝጽውዑ መሓውራት ዘጠቓልል እዩ ኣብዚ መስርሕ እዚ ህዝቢ ባዕሉ ዘበግሶምን ዝሰርሓሎምን መፍትሒ ሓሳባት ብምንዳይ ብተወከልቲ ወቢሉ ዘሳተፈሉ ዲሞክራሲያዊ ከይዲ ሕገ መንግስታዊ መሰላት ህዝቢ ምዃኖም እቲ ዝተዳለወ ሰነድ የገንዝብ ኣብ ሓደ ስርዓተ መንግስቲ ሰለስተ ኣካላት መንግስቲ ሕጊ መውፅኢ ሕጊ ተርጓሚ ከምኡውን ሕጊ ፈጻሚ ኩሉ ግዜ ዘይነጻጸሉ ኮይኖም ክሰርሑ ኣለዎም ኢሉ ከምቲ ዓለማዊ ሓቃዊ ዲሞክራሲ ኣምን እዚኦም ኣብ ስርዓተ መንግስቲ ተሓታትነት ክህሉ ዝሕግዙ ዓንድታት እዮም ክብል ድማ ሰኒድዎም እቲ ሰነድ ብዕቱብ ከም ዘነጸሮ እዚኣቶም ሓደ ኣብ ልዕሊ እቲ ሓደ ጣልቃ ብዘይ ምእታው ብዘይ ምስሕሓብ ብዓርሰ ሚዛናውነት ዝኾነ ተሓታትነት ብምስራሕ ጎኒ ንጎኒ ማዕረ ስልጣን ሒዞም ዝንቀሳቐሱ ማሕበራት መንግስቲ ክኾኑ ይግባእ እዚ ድማ መሰረተ ህንፀት ዲሞክራሲያዊ ስርዓተ መንግስቲ ሓንቲ ሃገር ምዃኖም የረድእ ብተወሳኺ ስርዓተ መንግስቲ ብመረፃ ህዝቢ ብዝወሃብ ድምፂ ጥራይ ከምኡውን ብገደብ ስልጣን ግዜ ዝውሰን ናይ ፖለቲካ መሪሕነት ዘለዎ መስርሕ ክኸውን ከም ዝግባእ እቲ ሰነድ ይጠቅስ ፖለቲካዊ ውድባት ከም ረብሓን ፍልፍል መፍትሒ ፀገማትን ህዝቢ ኮይነን ስለ ዝረኣያ ብገዛኢ ውድብ ወይ ከዓ በቲ ስርዓተ መንግስቲ ዝተፈላለዩ ቁጠባዊ ኣተሓሳስባዊ ሞያዊ ከምኡውን ዓቕምታት ክሃንፃ ብምግባር ናይ ህዝቢ ነፀብራቅ ኮይነን ክረኣያ የተባብዕ እዚኣተን ድማ ተዋሳእቲ ዲሞክራሲ actors of democracy ተባሂለን ከም ዝጽዋዓ መጠን እቲ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ከኣምነሉን ተሳትፎን ክሕይልን ሓጋዚ ኮይኑ ክኸድ ከም ዘለዎ እቲ ሰነድ ይድንግግ ኣብ ስርዓተ ዲሞክራሲያዊ ሃገረ መንግስቲ ቤት ምኽሪ ካብ ህዝቢ ብዝምንጩ ሓሳባት ዝብገስ ህዝቢ ባዕሉ ዝመረፆም ኣባላት ቤት ምኽሪ ዝሓዘ ኣካል ምዃኑ እቲ ጸብጻብ የነጽር ሓደ መንግስቲ ብመትከል ስርዓተ መንግስቲ ክምራሕ እንተደኣ ኮይኑ በብዘመኑ መረፁ በብግዚኡ ከምኡውን በብዘለዎ መደብዕዮ መንግስታት ክቀያየሩ ከኣምን ይግባእ ስርዓተ መንግስቲ ብህዝቢ ይህነፅ ብህዝቢ ይፈርስ ብህዝቢ ይምረፅ ከምኡውን ብህዝቢ ይወድቕ እዚ ሕገ መንግስታዊ ቤት ምኽሪ ተኸቲሉ ዝህነፅ ስርዓት ድማ ንዲሞክራሲ ንሰላም ንልምዓትን ፍትሕን ብማዕረ ዝርኢ ብሄር ሃይማኖት ጾታ ዕድመ ከይፈለየ ኩሉ ሰብ ብማዕረ ዝነብረሉ መስርሕ ምዃኑ ይእመነሉ ይብል እቲ ሰነድ መበገሲ እዚ ሓዱሽ ሰነድ ትግራይ ኣብ ታሪኻ ካብ 1987 ዓ.ም ንድሓር ዝነበራ ናይ ሕገ መንግስታት ተገባብራ ዘጋጠሙ ዓበይቲ ፀገማት ንምእራ ምዃኑ እቶም ምሁራት የረድኡ ሕገ መንግስቲ ኣብ ወረቐት ጥራሕ ዝንበብ ማለት እውን ፔፐር ታይገር ጥራሕ ኮይኑ ምጽንሑን ኣብ ስልጣን ዝተቆናጠጡ ኣካላት ንልዕሊ 3 ዓመታት መንግስትነት ከም ነባሪ ኣምሲሎም ከርእይዎ ምጽንሖም እቲ ሰነድ የቃልዕ እዚ ንምትራፍን ህዝባዊ ሃገረ መንግስትን መሪሕነትን ኣብ ትግራይ ክመጽእ ተሳትፎ ውድባት ፖለቲካ ከም ተቃውሞን ወንጀልን ዝርኢ ስርዓት ብምንባሩ ድማ ንተደጋገምቲ ናይ ኩናት ፍጻመታት ጉሕለት ሃፍቲ ህዝብን መንግስትን ብሰፊሑ ክረኣዩ ምጽንሖም መወከሲ እቲ ብሓይሊ ዝቐጸለ ስርዓት ሕወሓት ዘርእዮም ምምሕዳራዊ ሓጓፋት ብዝእረም መልክዑ ዝተሰናደአ ምሁራት ዝተሳተፍሉ ምዃኑ እዩ እቶም ዝሓለፉ ጉግያት ምምሕዳራዊ ክያዶታትን ኩሎም ዕንውታትን ንምትራፍን ናብ ዲሞክራሲያዊ ስርዓተ መንግስቲ ከም መሰጋገር ክልስ ሓሳብ ከገልግልን ምስረታ ሃገረ መንግስቲ ትግራይ ወሳኒ ይኸውን ህዝቢ ትግራይ መሰል ዓርሰ ውሳንኡ ዘረጋግጸሉን ህዝባዊ ምሕደራ ዝተኽለሉን እንኮ መማረፂ ምዃኑ ኣሚኑ ዝተዳለወ ሰነድ ምዃኑ ስርዓታዊ ህዝባዊ ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ትግራይ ምህናፅ ዓንዱ ገይሩ እናሰርሐሉ ይርከብ ኣክሱማውያን መራኸቢ ሓፋሽ ኣብ ትግራይ ሕጋዊ ሰውነት ዘይብሎምን ብዲሲፕሊን ዝተባረሩን ጉጅለታት ዝፈጠርዎም ኪዳናት ንርጋእቲ ትክልል ኣብ ሓደጋ ይውድቑ ከም ዘሎ ተገሊጹ ብሽም ብሄራዊ ሓደጋ ዝግበሩ ናይ ውልቀ ረብሓ ምንቅስቓሳት ብህዝቢ ተቐባልነት ብምስኣኖም መናእሰይ ርእሶም ካብ ኩናት ንምድሓን ይሃድሙ ከም ዘለው ተሓቢሩ እቲ ዝቕፅል ዘሎ ፖለቲካዊ ቁማር ንተመዛበልቲ ምዕራብ ትግራይ ካብ ሰብኣዊ ረድኤት ብምግላል ንኸቢድ ጥሜትን ስቃይን የቃልዕ ከም ዘሎ ተመልኪቱ ድሕረት ዘስካሕክሕን ሚልዮናት ዘባኸነን ኩናት ጽንተት ትግራይ ተስፋ ሰላምን ናብ ንቡር ህይወት ምምላስን ህዝቢ ዝናፈቆ ዓብይ ተስፋ ነይሩ ይኹን እምበር ሎሚ እቲ ክልል ካብ ኩናት ናብ ዝገደደ ፖለቲካዊ ውጥረት ውሽጣዊ ምክፍፋልን ዘምርሕ ሓደገኛ ገጽታ ሒዙ ይርከብ እዚ ድማ ብሰንኪ ስሱዕ ፖለቲካዊ ቁማርን ስነት ሕጋዊ ሰውነት ውድባትን እዩ ክብሎ ይገልጽዎ ምንጭታት ከም ዝሓበርዎ ቦርድ መረፃ ኢትዮጵያ ንሕጋዊ ሰውነት ሕወሓት ምስራዙ ስዒቡ ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ሕወሓትን ዝተፈጠረ ናይ ስልጣንን ሕጋውነትን ምስሓብ
ነቲ ክመጽእ ዝነበሩ ስነ ልቦናዊ ድሕነት ከም ዘደናገዮ ኣረጋጊጾም ኣለው። እቶም ምንጭታት ወሲኾም ከም ዝገለጽዎ እቲ ዝተባረረ ውድብ ሕወሓት ነዚ ዝገጠሙ ሕጋዊ ብድሆታት ንምምካት ክትብል ንባዕላ ሓዊሱ ካብ ሕጋዊ መስመር ኣፍልጦ ውድብነት ዝወፁን ብስነ ስርዓት ጥሕሰት ካብ ውድባቶም ዝተባረሩን ጉጅለታትን ብምእካብ ሓደገኛ ጥምረት ፈጢራ ትርከብ ድማ ይብሉ። እቲ ብሽም ህልውና ዝፍጠር ዘሎ ኪዳናት ንባይታት ክልል ብከቢድ የናውፆ ከም ዘሎ ዝሓበሩ እቶም ጸብጻባት ቀንዲ ጸገም ህዝቢ ትግራይ ኮይነን ዘለዋ ድሕሪ ውዕሊ ሰላም ፕሪቶርያ ተፈጢረን ካብ ሕጋዊ ሰውነት ዝተሰረዛ ውድባትን እቲ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ሕወሓትን ዘሎ ፖለቲካዊ ዘይምርድዳእን ምዃኑ ኣነፂሮም ኣለው። ከም ዝፍለጥ ቦርድ መረፃ ኢትዮጵያ ንሕጋዊ ሰውነት ሕወሓት ዝሰረዘሉ ምክንያት ኣብ እዋን ኩናት ብዘይ ፍቃድ መንገዲ ብፌደራል መንግስቲ ዝተኻየደ መረፃ ክልል ትግራይን ስዒቦም ዝመፁ ፖለቲካዊ ውሳነታት ምዃኑ ይፍለጥ። እዚ ናይ ሕጋዊ ሰውነት ምስራዝ ነቲ ውድብ ናብ ዓብዪ ናይ ስልጣን ባዶነትን ናይ ሕጋውነት ቅልውላውን ዘእተወ ክኸውን ከሎ ምስ እዚ ተኣሳሲሩ ድማ ግዝኣታዊ መሬት ትግራይ ክሳብ ሕዚ ዘይምምላሱ ንህዝቢ ትግራይ ተወሳኺ ናይ ሞራልን ስነ ልቦናን ስብራት ፈጢሩሉ ከም ዘሎ ተንተንቲ ይሕብሩ። እቶም ጸብጻባት ከም ዝእምትዎ ብሓይሊ ብረት ክትስጉም እትፍትን ዘላ ጉጅለ ሕወሓት ነዚ ዝገጠማ ሕጋውን ፖለቲካውን ብድሆታት ንምምካት ኣብ ክንዲ ናብ ሰላማዊ ሕጋዊ መዕለቢ ተማዒዱ መፍትሕታት ተተኩርን ንዓርሳ ዝመስሉ ብዙሓት ናይ ምሕቋፍን ምፍራይን ስትራቴጂ ክትጥቀም ተገዲዳ ኣላ። እዚ ድማ ነቲ ዞባ ናብ ዘይተደለየ ናይ ኩናት ኣንፈት ዝወስድ ጉጉይ ውሳነ ምዃኑ ብርክት ዝበሉ ወገናት ይነቕፉ። ብተወሳኺ ብሽም ህልውናን ሓደጋን ዝግበር ፖለቲካዊ ምልዕዓላት እቲ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ስግኣት ኩናት ከም ዘይሃድእ ንምግባር ዝዓለመ ምዃኑ ተገሊጹ ኣሎ። እዚ ንባዕሎም ንምክልኻል ዝገብርዎ ጥምረታት ንመንእሰይ ትግራይ ኣብ ከቢድ መዋጥር ከም ዘውደቖም እናተገለጸ እዩ። ብሽም ብሄራዊ ሓደጋ ንመንነትን ክብረትን ተጋሩ ኣብ ትሕቲ ሓደጋ ከም ዘሎ ብምስባኽ ህዝባዊ ደገፍ ንምዕቃብ ዝግበር ፈተነታት ብንቕሓት ህዝቢ ፈሽሉ ተቐባልነቶም ናብ ባዶ እናወረደ ይመጽእ ከም ዘሎ እቶም ምንጭታት ኣረዲኦም። በዚ ምክንያት ድማ ብሽም ብሄራዊ ሓደጋ ዝግበር ናይ ውልቀ ረብሓ ምልዕዓላት ብህዝቢ ተቐባልነት ብምስኣኑ መንእሰይ ርእሶም ካብ ሓድሽ ኩናት ንምድሓን ይሃድሙ ከም ዘለውን ብዙሓት እውን ግዳያት ምዃኖም ተሓቢሩ። ኣብ መወዳእታ እቲ ብሰንኪ ስእነት ሓላፍነት ዝካየድ ዘሎ ፖለቲካዊ ቁማር ንተመዛበልቲ ምዕራብ ትግራይ ካብ ሰብኣዊ ረድኤት ኣግሊሉ ንጥሜትን ከቢድ ስቃይን ኣቃሊዕዎም ይርከብ። ህዝቢ ትግራይ ካብቲ ዝሓለፈ ኩናት ከይሓወየ ሕጋዊ ሰውነት ብዘይብሎም ሓይልታት ዝካየድ ዘሎ ናይ ስልጣን ቅድድም ተወሳኺ ከቢድ ወጥሪ ይፈጥር ከም ዘሎ እቶም ናይ ዜና ምንጭታት ኣስሚሮም። ኣብ መወዳእታ ትግራይ ማለያ ዘይብሉ ጸገም ኣጋጢምዋ ዘሎ ነጸብራቕ ናይቲ ስርዓት እዩ ክብሉ ዶክተር ገላውዴዎስ ኣርኣያ ተዛሪቦም። ትግራይ ኣጋጢምዋ ዘሎ ጸገም ንኣስታት 2 ዓመት ብዘካየደቶ ኩናት እዩ። ህዝባ ካብ መረበቱ ተፈናቂሉ ኣብ ትግራይ ዝተጣየሸ ጊዜያዊ መንግስቲ እውን ስርሑ ብኣግባቡ ክሰርሕ ኣይከኣለን። ስለዚ ድማ ይብሉ ምስ ሮማናት ኦንላይን ጻንሒት ዘካየዱ ዶክተር ገላውዴዎስ ኣርኣያ መሰረታዊ ናይ ትግራይ ጸገም ድሕሪ ኩናት ዝመጸ ሳዕቤን እዩ ብምባል ሓሳቦም ይገልጹ። ኣብ ትግራይ ዘሎ እንተልና እቲ ስርዓት ናቱ ነፀብራቕ ኮይኑ ገጢምና ዘሎ ሕፀፅ ናይ ድሕረ 2 ዓመት ኩናት ውፅኢት መጀመርያ ንፈልጦ ዘለና እዚ ኩሉ ሽግር ኣጋጢምና ዘሎ እዚ ኩሉ ምፍንቓል መፂና ዘሎ ብትግራይ እዚ ኩሉ ህውከት መፂኡ ዘሎ እዚ ኩሉ ዘይምርድዳእ መፂኡ ዘሎ እቲ መንግስቲ እውን ከም መንግስቲ ክሰርሕ ዘይክእለሉ ኮይኑ ዘሎ ነጸብራቕ ናይቲ ድሕረ ኩናት ድሕሪ 2 ዓመት ኩናት ኣብ ትግራይ ዘሎ ጸገማት እዚ ሕጂ ዘሎ መንግስቲ ሕወሓት ከም ዝነገረና ናብ 2013 ዓመተ ምህረት ተመሊስና ዝነበረ መንግስትና መስሪትና ኣለና እዮም ዝብሉ ዘለዉ። ግን ስእልካ ከምኡ ክትመስርት ከለኻ ሕጋውነት ኣይትረክብን ኢኻ። ኣብ ፖለቲካ ሌጂቲመሲ ዝበሃል ህዝቢ ዝመረፆ ህዝቢ ዝደለዮ ህዝቢ ናህና እዩ ዝበሎ እንድሕር ኮይኑ ኣብ ዲሞክራሲያዊ ዓድታት ሽግር የለን። ስለ ዝመርፁ ነቶም ሽሞኛታት ወይ ሰበ ስልጣን ኣብ ስልጣን ዘቐምጥዎም እቲ ህዝቢ ስለ ዝኾነ ፀገም የለን። ሕጋውነት ኣሎ ኩሉ ግዜ። ባዕልኻ ኣብ ውጭካ ኣነ እንድሕር ኢልካ ግን ሕጋውነት ኣይትረክብን። ብኢደ ዋኒንካ ኢኻ ንስልጣን ሒዝካዮ ዘለኻ ማለት እዩ። ኣብ ርእሲኡ ነቲ ዘሎ ፀገማት ብዲሞክራሲያዊ መገዲ ክፈትሕ ኣይከኣለን። ንባዕሉ እውን እንተኾነ ናብ ሽግርን ፀበባን ዘእተወ መሪሕነት እዩ ዘሎ ትግራይ።
كلاتنا خم نفلطا حوحات إهاديك إنا نو تقولين مثلا إهاديك كله بزح مستنكر صريح نيري حتى دم خزارب سلازلني سكولا سلقون كلمو ميزان حل يا خي سلازلني تكرديت أيكال أمني بثلث بقطاع عيني هذه كله حوحات كلنا خم نفلطا مستنكر صريح نيري بحلفي بناي لمعاتاوي من قصي أبيلو أب تحت مواقر كسع عبيات تمرت مزرقح أب زمنا حرشا كسعنا إندستري بارك متنسف في إندستريتات أب رئيس زيد ما عسران شو عدتن عمد سلامي نيرو حجته كمالي أويز اللي إثيوبيا شعوغن سلام نيرو دكتور جلاويديوس أرآيا انتقصلو ناي تግራይ ውድቀት ኣብ መሪሕነት ዘሎ ክፍተት ዝወለዶን ይህን ምህነት ዘይምህላው ዋጋ ይኸፍለለ ይብሉ أنا بقول وريقنا زلنا زبل مخنياتو زي أنا قاعد مخنيات كله يكلي ناي مرحنا تقول لا تعالوا أتسبق قام زي مززان الله عشان مسألة يخاونك وتزاربها نتسألة ما تيجي هنا خيط قعكة تزناقعون لك التاريخ بزح يزلوا خمسة أقول كم مهاري قالوا نمن تايم مهار أبين نازل كايوجن أقدر أسس لزقونة مسو تحيزون دقاقيمنا تمساسا دقيقاتات نقبر توحدة مش مرحنا تتحازي حجوه ما أنت سمعتنا بعمقة كردوه تنتينا كقربو أدل الله أجنت أيو مثلي زي ناب سايكتون ناي قرب الشفاعي زبالة إيجن أدلا يغوين سلازرخو كوي political science كم زحبرنا منقشتن بوليتيكاويان بزح جزء كيف لطقوه زحالفو كاب جيجاتاتهم كيتو محرو سلوز طرفو يامي يسوال إذا حجز زلوز الله إنه تقرأ إني تبي أدرسون يونيفرسالي أدماساوي زخونا نجاري ساينس يا وساينس حجي ኣብ መወዳእታ መፍትሒ ዝመጽእ ብውግእ ጥራሕ ኣይኮነን ንሰላም ቀዳምነት ክንህበለና ካብ ናይ ዓለም ታሪክ ክንመሃር ግድን እዩ ኩናት መዕነዊ ብምባል ኣብ መዋጽኦ ትግራይ ጥራሕ ክንሓብርን ክነዘንትን ኣለና ክብሉ ዶክተር ገላውዲዮስ ኣርኣያ መልእኽቶም መመሓላሊፎም ሓንሳ ብውግእ ጥራሕ ኮንካን መፍትሒ ተምጽእ ብሰላማዊ መገድውን መፍትሒ ተምጽእ ኢኻ በዓል ማንዴላ تفيهم يكونن كله زبدلوهم 300 عامات تعدوا عندي زقتلوهم دسقايوهم على سلطان مش مسألة مانديلا مش بشكل تتمخاخرهم انتي نقبر راها حجي مستباحلة ونعنا دواتنا اركن سلام تروز ان ريكونسيليشن بر حجي ابدم نحرقاتنا نتو ماتقعومنا نروح نتقع تجميرنا أب عنكل نايدم عنكل ينحناتو يلهم دبامات سلازقوني هم جرام عشمو تودي مالتي بزح كوتالو كاب عالم تلع على اللو تخيل كان مهار اللو نخيل قالو بزح مقدي يزالو كاو كان مهار تخيلنا تبويا عند حير كوينات تراي نبل كوين ناقم ولاون حيالكم ولاون تحوث جن قرآت اللوي مقناط قينات سؤالك دراما يكونان ناتواقعك زوخ هالدقيو نبرتك هالدقيو تريد تفهيه وخندي تفاتي ذلو قينات سي معنوي إنبر من لمصنا قري يقولون زي بالأمنات يزلن عجي قرب تحقست غيرنا لنا قرأت نرأنا نقدمتنا تمخاخرنا تايزو واتسان تقراح إذا كان زارة ودن زلنا نسو نخن زارة أنا حاجة حدا تقار عدي مزلوخ تاي نقبر بساعة زي تاي حيش تاي كان مقرر نظام حواتنا مخنات تراخوه بركتات يكون تفالو سيستم يكون وقندو تسبو نقر نيرنا بيهم تقسكولكا من حدا طرف مرفنا فيوداليزم قالو سلكا زيد اللي بتبنجا تراي كتفتحون كل نقر تبنجا كل نقر فتح الكاي كجني فلذا يواصلني زبل أمنات يزلنا أنا قينات يواصلني بناطير إيتويزي حيلاو قجل مريحنة حوحات جقننة أو تاريخا حادنة تقارو زبتنا سقات قرن أفريكانيو تابحيلو
بسنك سسوع بوليتيكاوي وسانتات مريحنة كجل حوحات زوان قرن أفريقيا داقماي نبحدش دمنا وقياتو كمزلو أهقراوي منجتات يتنقغو تاريخ حزب تقراي بدا من عزم زتهانة جقننة عوتن زمل أبقان تخونه لو مجن اتببزح مسوات الناس زترخب عوتات بسنك وسنات والكسبات نسسوع بوليتيكاوي وسانتاتن كجل حوحات نابربحا سلطان نمغيار سقبر زلو من قسغاس نملات زوبا داقماي نابزي تدلين حدقنيان دمنا يأتوا كمزلو حدش تتصابات يردعو بهراون أهقراون ناي بوليتيكان سللان من جتات كمزحبرو مريحنة وجل حوحات نسلطانو كبل وعلى بريتورا بسمو بمفرامو عدل الهزب تقراي زوردو قالو تاوت الوا ردو هزباو نغفيتاتات يلعل الليلوم نزي سعبو دما منقست أمريكا قبل الحلفة تقجلت انو عنا بيزا قدا كتحزكلا عدرادار حبرة أفريكا نبر بريزيدنت نيجيريا أوليساغون أوباسانجوون نت مسرح سلامك عنكف كم زي بلو نتقبارات تمريحنة بترخم زنقفو تقليزالو بوليتيكاو تنتن وشتاو منجتاتن كم زحبرو اتي نعسران حدن سنة كلتا شن عصرت سلستنا متمرت كم تاريخ جقننة تقارو خوينو نعلم زقرمه وفرقالو لا ويفتزا معاوت بزتفلالي وقنات يذكرلو نا عين مسخاخر كم درقاقتو ات جقننة كيا تقادلون هزب تقراي تقارو انتحابيرون كل عين تعاتبون تقمن ناي مسقار لعول تخولو كم زلوهم زمهر تاريخاو فتزامي يكبلون يقلتو يخون مبر ازبدا من من هزب زترخب عبي تاريخا وعود بسنك سسوع بوليتيكاوي وسانتات مريحنة وجل حوحات نابرب حاسلطان نمغيار زقبر زلو من كسغاس نملات كلل داقماي ناب حدقنيا كونتات يتوو كان زلو اتوم وقناتي نقفو حلوف تاريخ بعمقوت زتعزبو بوليتيكاو تنتنت كم زحبرو اتي ناي عسران شوعات عمتات عدم سلطان حوحات نتقارو زربح سن ناي ممحدارن ناي حق لمعاتن كيسر حزتن حسرعاتي بمبالي ندحري تمليسوم حوحات يهوادق عبد السلطان عبزنبر الأوان ون نهزب تقراي تبزبل سرح عسرح نكبلو يزنتو بانصارو نهزبي عبد تحتواي محاور مال الدما عب وردان طابعان زساقيو زنبرو كادرتاتو نابزوان لعلواي سلطان كعبيو ناقبرة متيو كبلو يقلتو أبايتا لمعاتاب زي ترأيالو كنتات ناي حاسو تبطاب ناب ما خلاي منقست كبتزح بمقنفال هزب تقراي أطراف ريفو زحفتما بزمسلاك قراربا بخالوت بهرات كتلان كقللن الناقبرة نعسران شوعاتن عمتات هزب كتال الزيزان حسرعات مخانو اتوم بوليتيكينياتات يردو بتوساخي اتوم منجتات كم زحبرو إز سرعات زين بهر سبات إتوبيا كقوادر دحرمتنحو أبا كلتشن عسرتنا متمرت حدش ناي سلطان مكيار كمتسن كلو حوحات بملو دمزي أب آداما أبزي تخايد حريا منقست دقيفو سلطان كحز قبر سرعاتيو يخون مبر اتقجل كبادي سابات تراري قدوت بهلاو مسرقاقت ناي نسحا بوليتيكاز جمر خوينو ناب تقراي تمليسو زتفلالي بروبوغانداتات بمواج بسنكو أبزي تعوج حدقنيا وقع عشحات ملامل مناسي تقراي نموت كدارقو مقبارو اتوم تابزابات يملكتو ازي تاريخاوي ناي هزب تقراي جغننت هزب بخوينات كرخبو زدلو فلي ربحا بمهلاو زتفتم كم زي كون زحبرو منجتات بانصارو سلطان زتمنتلو نبر حلفت زعقودو ناي سلطان وقع ناب هزب بملحاخو زمزة مخانو يردو كابه هزانات كساب عرقاويان كاب تبعتاي كساب دق أنستيو زنبرو تجارو تلاتي بعلماميت بدلاتن قفعن مسوردهم اتزحرن هزبي نبسون مكل خالد جبرو مختئيو نت تاريخ كسر حوز خالة بمبال إسران حدن سنة كلتشن عسرت سلستنا متمرت عوت وفر علولا يزنتو عبمود داتا اتهزب تقراي بسلام كنبر زنبرو تنوع طلب سلام أب بريتوريا كبتح كلو وعلى بريتوريا بوكلنا منقست تقراي كفرم أبكند زقبر نسلطانو مطرح بمحساب بناي حوحات عبالات توكلتن بمقبار اتناي كلتشن عسرت سلستنا متمرت ناي كرات عوت ناتئيو بزبل حساب تقانيو كفرم غيرو مو كبلو بوليتيكينياتات يوقسو እዚ ድማ እቲ ውዕሊ ህዝቢ ትግራይ ብቐጥታ ከይምልከቶ ገይሩ ንክፍረም ምኽንያት ከም ዝኾነን ሕዚ እውን ህዝቢ ትግራይ ኣብ ዓብዪ ዲፕሎማስያውን ፖለቲካውን ዓዘቕቲ ከም ዘውደቖን እቶም ጸብጻባት የረድኡ ብኻልእ ወገን
ንስግግር ሰላም ተባሂሉ ዝተጣየሸ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ስልጣኑ በአግባቡ ከይፈጽም ጉጅለ ህወሓት ዓንቃፋይ ተራ ከም ዝነበረውን እቲ ዝሓረዩ ስርዓት እውን እንተኾነ ንጉጅላዊ ፖለቲከኛታት ክብል ነቲ ውዕሊ ፕሪቶሪያ ክናዋሕን ተጋሩ ናይ ምብታን ስልትታትን ብምጥቃም ቀፂለሉ ጉጅለ ህወሓት እቲ ናቲ እዩ ዝብሎ ውዕሊ ፕሪቶሪያ ንጀነራል ታደሰ ወረደ ብምዕላው ስልጣን ብሓይሊ ኣብ ትግራይ ተቆፃፂሩ ካብ ምድላው ኩናት ክሳብ ናይ ደገን ውሽጥን ርክባት ጽምዶ መስሪቱ ህዝቢ ትግራይ ዳግም ናብ ኩናት ንምእታው ዝሕግዙ ኣገዳዲ ኣዋጅ ኣውጁ ብዕቱብ ይሰርሓሉ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ እዚ ጥሕሰት ሕጋውን ሰብኣውን ፍጻመታት ትጉጅለ መንግስቲ ኣሜሪካ ብቐረባ ትከታተሎ ከም ዘላ ኣፍሊጣያ ነዚ ኩነታት እዚ ስዒቡ ድማ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሓለፍቲ ትጉጅለ ጽኑዕ ናይ ቪዛ እገዳ ክትሕዝ ከላ እቲ መስርሕ ሰላም ክዕንቅፍ ከም ዘይብሉ ዝገለጹ ኣደራዳሪ ኦሉሴጉን ኦባሳንጆ እውን ንተግባራት እቲ መሪሕነት ብትሪ ዝነቐፍዎ ብሄራውያንን ኣህጉራውያንን ናይ ስለላን ፖለቲካን ምንጭታት ከም ዝሓበርዎ እዚ ብሰንኪ ስሱዕ ፖለቲካዊ ውሳነታት መሪሕነት ህወሓት ናብ ረብሓ ስልጣን ንምቕያር ዝግበር ዘሎ ምንቅስቓስ ንመላእ እቲ ዞባ ቀርኒ ኣፍሪካ ዳግማይ ናብ ሓደገኛ ደመና ውግእ የእትዎ ከም ዘሎ ብምግላጽ ኩሉ ወገን ጥንቃቐ ክገብር ፀዊዖም ኣለው ተጋሩ ብሰንኪ ፖለቲካ ዝበተነ ጉጅለ ሕዚን ህዝቢ ትግራይን ንዞባ ቀርኒ ኣፍሪካን ኣብ ሓደጋ ዘእቱ ኣካይዳታት ይኽተለሎ ዝበሉ እገዳታትን መጠንቀቕታታትን ንህዝቢ ትግራይ ለኪሞ ከይጠፍእ ጽኑዕ ስጋኣት ኣትዩ ከም ዘሎ እቶም ጸብጻባት የረድኡ ካብ ኣክሱማውያን መራኸቢ ሓፋሽ ናይ ዝዕለት ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ንምክትታልኩም ነመስግን ምስ ዝተረፉ መደባትና ሰናይ ጊዜ